ואהלן וסהלן, אסמי שרית, אנא מעלמה ללוגה ערבייה في מדינת רמג'אן. אנא בעלם לסופוף אל-תני עשר, אל-חדי עשר, אסף אל-עשיר. אנא בעלמהם ללוגה אל-פוסחה ואל-עמיה. ואנא מבסוטה כתיר, ואל-אולד מבסוטים כתיר. נחנה פרחין. אנא בפקר, הדה מוהם ג'דן, מוהם כתיר, אוי אוי, ואותאבר. תעלים הלוגה הערבייה הון פי דאולה. من شان السلام من شان الجيران ان شاء الله الله بيعلم كمان سنوات يكون سلام هون وهذه اللغه هي لغه حلوه كتير وادبيه وانا بفكر هذا مهم كتير من شان لكل الاولاد في الدوله بيعلموا العربي وبيحكوا وبيغنوا زي امي زي ابوي زي جدتي וזה יובלדי הון של מדרסה. אני בפקר הזה מוהים מנשן אל מנתקה. אנחנו סכנים של מנתקת השרק האוסט. ואני בפקר אל סלם הון פי לבב. ולזמנה נערף אלוגה. ולאולד יערפוה. וביערפו אל אדב אל ערבי. ולפוסחה ולעמיה. وهي لغه الادبين ولغه المعلمين ولغه الجمهور ولغه كل العالم وانا بفكر هذه اللغه هي باب للسلام ونحن في وقت السلام لازمنا نعرف اللغه العربيه ونتعلمها زي بيقول المثل اطلب العلم ولو في السن يا جماعة الخير اطلبوا العلم في المدرسة نحن هون نستناكم